پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. تيفام، تعويذ توهان کي بچائي نٿا سگهن. هيٽي جي جبلن تي سج چمڪيو. تيفام پنهنجي والدين سان گڏ هڪ ننڍڙي مٽي واري جهوپڙي ۾ رهندي هئي. هو تمام غريب هئا ۽ هميشه بدروحن جي ڊپ ۾ رهندا هئا. اهي سچي خدا جي باري ۾ ڪجهه به نه ڄاڻيندا هئا، جيڪو انهن سان پيار ڪندو هو ۽ جنهن چيو هو، ڊڄو نه، ڇو ته آئون توهان سان گڏ آهيان. تيفام جو پيء چڙيلن جو ڊاڪٽر اوسٽل صبح جو جلدي اٿندو هو ۽ انهن جي ماء گهر جو ڪم ڪندي ۽ ٻنين ۾ به ڪم ڪندي هئي. تيفام کي به اڪثر هنن جي مدد ڪرڻي پوندي هئي. تيفام، پاڻ ٻني کوٽي لاهوري گجر ڪڍنداسون ۽ سڀاڻي انهن کي بازار کڻي وينداسون. وڃ ۽ وڃي ڪيلن جا پن وڍ ته جيئن مان انهن کي ٽوڪريء ۾ وڇائي سگهان. جيڪڏهن مان ائين ڪندس ته ڇا توهان مون کي اهي نوان ڪپڙا وٺي ڏيندؤ، جنهن جو توهان مون سان واعدو ڪيو هو؟ اسين ڏسنداسون. تيفام ڇرو ورتو ۽ ڪيلن جي ٻوٽن ڏانهن هلي وئي. ان جي ساهيڙي ٻني جي وچ مان ڊوڙيندي هن وٽ آئي. تيفام! تيفام! سڀاڻي مون کي نوان ڪپڙا ملندا، اهي جن تي لفظ لکيل هوندا. لفظ؟ تون ته پڙهي نه ٿي سگهين. مان پهرين پڙهڻ سکندس ۽ پوء مان اهڙو ڪجهه وٺندس. ڇا تون منهنجي پيء کان نئون تعويذ وٺيندين، جنهن سان تون محفوظ رهندين؟ نه، مان هاڻي تعويذ نه پائيندي آهيان. اسان هاڻي مسيحي ٿي ويا آهيون ۽ بائيبل وٺنداسون. مريم، تون چري ٿي وئي آهين. بدروحن کي اهو سڀ پسند نه آهي. تون بيمار ٿي ويندين. تيفام، هاڻي مون کي ڊپ نه ٿو لڳي. يسوع بدروحن کان وڌيڪ طاقتور آهي. ان چيو آهي، ڊڄو نه، ڇو ته آئون تو سان گڏ آهيان. وڪٽر اسان کي اها ڳالهه بائيبل مان ٻڌائي آهي. اهو سڀ ڪوڙ آهي، سڀ ڪوڙ. تيفام پنهنجي تعويذ کي پڪڙي رکيو ۽ ڀڄي وئي. امان، مريم هاڻي تعويذ نه پائيندي، ڇو ته اهي مسيح ٿي ويا آهن. مسيح اهي ماڻهو هوندا آهن، جيڪي يسوع سان تعلق رکن ٿا. ۽ ان ڪري هاڻي انهن جو تعويذ سان، ڌاڳن ڦيڻن، قسمت جي حال سان ۽ توهم پرستي سان ڪو تعلق نه آهي. خدا پنهنجي ڪلام ۾ انهن شين کان منع ڪري ٿو. ڇا توهان اهڙين شين تي ڀروسو رکو ٿا يا توهان يسوع تي ڀروسو ڪندا؟ رڳو يسوع ئي توهان جي حفاظت ڪري سگهي ٿو ۽ توهان جي مدد ڪري سگهي ٿو. هو توهان کي به چوي ٿو، ڊڄو نه، ڇو ته آئون توهان سان گڏ آهيان. تيفام کي خبر نه هئي ته اسان يسوع سان دعا گهري سگهون ٿا. هو هميشه ڊڄندي رهندي هئي. جڏهن اوسٽل، چڙيلن جو ڊاڪٽر، اهو ٻڌو ته مريم ۽ ان جا والدين مسيح ٿي ويا آهن، ان جو چهرو اداس ٿي ويو. ۽ پوء هن سچي مشنري ڪهاڻي ۾ اڳتي ڇا ٿيو، اهو ايندڙ ڊرامي ۾ ٻڌايو ويندو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.